آرگ ءِ مزنیں مول مراد کہ سالانہ پروگرامے کہ ہما زاگانی ایکٹیویٹی بوت، میں ٹیوشن یا اسکول ءَ پوزیشن ہولڈر آ زاگانی حوصلہ افزائی کنگ، آ اونا زاگانی سے صلاحیت دیم آرگ واسطہ آ زاگنا استے کہ ما استے گفٹ دیگ لوٹاں۔ من استے کہ پیسرا ہمے گپ گوشگ لوٹی کہ تعلیم، تعلیم لفظ معنی زانگ، کیا زانگ؟ وترا زانگ، وتی اسے وجودا زانگ، وتی تاریخا زانگ، وتی قوما زانگ۔ نوں اے زانگ چون بی؟ زانگ ہما وہدا بی کہ شما وانے، ہما وہدا شما وانے، گڑا شما سرپد بی، گڑا زانے کہ من کئے آں، منا چے کنگی، منی زندگی ما آتکو، من زندگ کنگی چے، منی زندگی اسے مقصد چے، ما استے وترا کمپیئر کنی گوں دوئیں مردماں گوما کہ استے مئے علاقہ، مئے علاقہ درستا شرتر زانے واقف بے کہ مئے علاقہ ءِ آبادی 12,000 ایں۔ مئے علاقہ ءِ آبادی 12,000 ایں، مئے باوجود مارا سے اسکول نے۔ ہمے اسکول میں پرائمری تک ءِ، سیکنڈری واسطہ ہمارا دور دور جگہ روگی، ہمارا سیکنڈری اسکول نے۔ آئی ایجوکیشن حاصل کرنے واسطہ مئے کا نزدیک کالج نے، مئے کا نزدیک یونیورسٹی نے، مئے کا نزدیک شریں ادارہ نے۔ نہ بیگ ءِ وجہ چے وا کہ مئے آ مردماں پہلا نہ ونتا، آناں سرپدی و زانت نہ بوتا۔ مرچی اما بوانا وتی قوم والا ہمے زانت سرپدی بدیاں۔ انچوش کہ ہما سے معاشرہ ءِ ہبرا جناں، و ما معاشرہ لفظی معنی مردمانی اور بیگ و نندگ نا۔ نوں ما ترقی یافتہ معاشرہ یا وتی معاشرہ کمپیئر بکناں، ما وہدی چکا ٹیم پشتایاں۔ بنگلہ دیش بھی پاکستان ءَ گوما آزاد بوتا، رندا آزاد بوتا، مگر آ وہدی ترقی یافتہ ءِ نام بی۔ مرچی ہمے نام پرچا نہ بی؟ ولی چی کیسے بلا شرابی ملک، ولی چی سپر پاور ملک۔ ما امریکہ انچو ہرچ کہ ملک سپر پاور ءَ، آنی مثال ءَ زورا، آ سپر پاور ءَ، آ سپر پاور بیگ ءِ وجہ چی؟ مردم ءِ جسم ءِ توکا یک چیز سک امپورٹنٹ بی نا، ضروری ہے۔ مردم یک چما ہم گشت کرت کا، مردم بے دماغا ہم گشت کرت کا، مردم بے دلا ہم گشت کا، بغیر پادا۔ مگر مردم ءِ ریڑھ ءِ ہڈی، جو کہ پشت ءِ سرین ءِ ہڈی، آ کمزور بی، آ قوم کدی ترقی کرت نہ کا۔ مرچی وانگ ءِ بدولتی مرچی قوم، مرچی قوم ءِ ترقی و زوال ءِ غصہ کہ مزنیں کرا تعلیم و نوجوان ءِ۔ نوجوان بی و تعلیم حاصل کا سرپدی نوں قوم را سے آزان کا دنتے۔ مرچی ما یک بلوچ قوم ءِ، مارا وترا یک پہچان است، مارا وترا یک زانت، مارا وترا یک لیڈر است۔ مگر ما سے نزاناں پرچا؟ پرچا کہ ما نہ ونتا، پرچا کہ ما نزاناں کہ ہمے ایسے میں غیر شعوری عمل کو کہتے ہیں۔ لیکن وانا تب کہ ما بک اسٹڈی کرا، بک اسٹڈی کرا، گڑا ما زاناں کہ ایسے مارا بھی یک چیز پہلے ما کسان بوتو، ما چے گوارا کہ فیڈل کاسترو کے، راؤل کاسترو کے، مرچی ما اسٹڈی بدولت ما زانیں کہ ایسے وانگ چے ورا گوشاں۔ انچوش کہ ایشی ءَ گوں ما کمے گوشیں کہ ٹیوشن ءَ نا، پہل شما سے ہما خوشقسمت زاگاں تو گون ہے کہ شما سے ٹیوشن کا وانگ سے یہ موقع ملتا، کیونکہ پہلے پاڑو مردم یہ موقع نہ ملتا وانگ ہوتا۔ شمارا یہ وانگ کا موقع بہت شری طریقے سے ملتا کہ بغیر فیس ہر ٹائم ہر چیز میں ضرورت بھی، بک ہے، فیس ہے، شمارا ہستے فری دے بھی۔ شما سے یہ چیوت سے گیشتر فائدہ چست بکنی، گیشتر وانگ کوشش کنی، وتی گیشتر صلاحیتاں دیما بیارے، وتی کہ ہما ٹیچراں، کہ ہما کہ شمئے کہ اسکول ٹیچراں آوانی سے ریسپیکٹ کنے۔ وترا بزانے کہ من چے، منی قیمت چے، منی قدر چے، وتی وتی ٹیچر ریسپیکٹ بے۔ ہما سے کہ ٹیوشن دیما چہ 4 سال تا، شتا انچو مزنے یک رول ٹیچرانی، اور انچو مزنے رول اسٹوڈنٹ، اسٹوڈنٹ میں ٹیوشن دیما نشتگ، ارے اسٹوڈنٹ میں ٹیچر ہوتے، یہ دیما نشتگ۔ ما زاگاں ما ہمے دست بندی کنی کہ استے انچو کہ مرچی شمارا اما وانینگا، مرچی اما کہنے اسپیچ دے، اما کہنے پالیسی دے، آؤکیں لیڈر شما ہے، آؤکیں مستقبل شما ہے، آؤکیں شما جنریشن شما ہے، شما بے ہمارا، شما بے دا یہ اسٹیج آ گپ بکنے، شما سے مزن بے دا زاگا بنے، یہ جو کہ ٹیوشن ہے، یہ سے انچوش ختم مبی 4 سال، یہ ٹیوشن انچوش کہ استے، کہ زندگی استے، انچو کہ ٹیوشن استے، بہ بیت اور شما وت بھی وانے اور زاگرے وان تنکی کے اور شما اچھی کے وانے تے گسا مت ماس پسر گواران چیزیں ابرے۔ لیکن شما انچو کہ ونتا سے تعلیم سے پہلا چیز ہے، انچو کسے دے تے گیشتر بڑھانا کتا دے ذرہ سے کم بیان رہے۔ لیکن تعلیم واحد چیز تو انچوش کہ دے تے وا انچوش کہ کم زیادہ چے نالج بے۔ مرچی پہلا ما ونتا ایک سرپدی ونتا نہ بوتا۔ لیکن مرچی ما زاگرا وانگا، ما زاگرا نفسیات، زاگرا وانگا، وانگا زاگرا اسکل چیزا بخوبی سرپدو۔ ما آخری ہمے گوشگ لوٹی، شما گیشتر کہ جہد بکنی وتی وانگا، ما وتی گیشتر فوکس بکنی وتی وانگا، ما وت بوانے وتی آؤکیں نسل ءَ بوانے، چونکہ آؤکیں نسل شما ہے۔ کمال۔